دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ سرکار جمہوری راہبند ءِ درچ ءَ عدم اعتماد ءِ مقابلہ ءَ کاں، اپوزیشن ءِ گورا باندات ءَ ہچ منصوبہ نیست، ایوک ءَ عمران خان ءَ چہ اقتدار ءَ دور کنگ لوٹ انت۔ اگاں اپوزیشن ءِ نمبرز پورہ آں گڑا آئی اسلام آباد ءَ مچی کنگ ءِ ضرورت نہ انت۔ نون لیگ جہد کنگ ءَ کہ بلاول بھٹو مزن وزیر جوڑ بہ بیت۔ نون لیگ ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ 10 لکھ مردم تحریک عدم اعتماد ءَ داشت نہ کناں، کسے ہمت ہست آ اسمبلی ءِ باسک ءَ اسمبلی ءِ پترگ ءَ بداریت۔ تحریک عدم اعتماد ءَ پد نیب ءِ نیمگ ءَ مئے باسک نوٹس دئیگ بوگ ءَ آں۔ ما چیئرمین نیب ءَ گوشگ لوٹاں کہ عدم اعتماد ءَ دزمانجنی کنگ تہی کار نہ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون پیسریگیں چیئرمین سینیٹ رضا ربانی ءَ گوشتگ کہ آرٹیکل 63 اے باسکاں وتی مرضی ءَ ووٹ دئیگ ءَ دارگ ءِ واستہ کارمرز بوت نہ کاں۔ سرکار بدنیتی ءِ بنیاد ءَ آرٹیکل 63 اے ءِ بابت ءَ ردیں ہال ءَ ودی کنگ ءَ انت۔ الیکشن کمیشن ءَ فارن فنڈنگ کیس ءَ تحریک انصاف ءِ التوا ءِ درخواست رد کتگ۔ چیف الیکشن کمشنر ءَ گوشتگ کہ گوستگیں 7 سال ءَ فارن فنڈنگ کیس التوا انت۔ الیکشن کمیشن ءِ سئے باسکی بینچ ءَ پی ٹی I ءِ فارن فنڈنگ کیس گوش داشتگ۔ چیف الیکشن کمشنر ءَ جست کتگ کہ اسکروٹنی کمیٹی ءِ رپورٹ ءَ کمنٹس پرچا نیاتکگ انت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءِ لاہور ءِ تر ءُ تاب، آئی ءَ ایس ایچ 15 آرٹلری گنز ءِ کور آف آرٹلری ءِ مراگش ءَ بہر زرتگ۔ آرمی چیف ءَ گوشتگ کہ دشمن ءِ ردیں معلومات ءُ پروپیگنڈا ءَ راج ءَ تاوان رسیت، آرٹلری سسٹم ءِ ہوار بوگ ءُ آؤکیں وہد ءَ جنگانی گرودار کنگ ءِ ہاترا بازیں کمک رست کنت۔ آرٹلری گنز داں دور ءَ جنگ ءُ بوشت داریت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینئر ءُ نائب صدر سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد ءِ روچ ءَ ڈی چوک ءَ مچی کنگ در آئینی ءُ در قانونی ایں، سرکار وت جاوراں نگیگ کنگ لوٹیت، اگاں سیاسی گلانی نیام ءَ کش ءُ چیل بوت، ذمہ وار سرکار ایں۔ پی ٹی I ءِ راہشون سینیٹر فیصل جاوید ءَ گوشتگ کہ اپوزیشن 37می رند ءَ پروش ورگی ایں، عدم اعتماد پیش کنگ ءَ پد اپوزیشن ءِ مارچ ءَ ہچ جواز نیست۔ پارلیمنٹ ءَ بئیت ءُ وتی نمبر ءَ ہوار ءُ پورا بکن، نوں کپتان آہگ ءَ تچگ ءَ نیلیت۔